سکر ۾ شيخ برادري جي عورتن پاران قاتلن جي گرفتاري ۽ باگڙ جي پوليس خلاف سکر پريس ڪلب آڏو احتجاج، ايس ايس پي سکر کان انصاف ۽ تحفظ جي اپيل ڪئي آهي. ان سلسلي ۾ سکر جي باگڙجي شهر واسي شيخ برادري جي عورتن مسمات ليلا خاتون شيخ، اختيار شيخ، ثمينه شيخ ۽ ٻين عورتن جو چوڻ هو ته عيد جي ٻئي ڏينهن تي ولي محمد شيخ جيڪو پڪوڙا وڪرو ڪري رهيو هو ته جوابدار عرس شيخ سندس پٽن زاهد شيخ ۽ نياز شيخ ڏنڊن سان حملو ڪري قتل ڪيو هو. قتل واقعي جو ڪيس باگڙجي ٿاڻي تي داخل هجڻ باوجود پوليس قاتلن کي گرفتار نه پئي ڪري، جنهن سبب قاتلن کي بااثر شخص اڪبر شيخ، غلام علي ۽ مجاهد شيخ ٻٻرلو ۾ پناهه ڏيڻ سان گڏ اسان غريبن کي ڪيس تان هٿ کڻڻ لاء ڌمڪائي رهيا آهن، جنهن ڪري اسان جي حياتين کي به جوابدارن مان خطرو آهي. احتجاج ڪندڙ عورتن آء جي سنڌ، ڊي I جي Sukkur ۽ S S P Sukkur Khairpur کي اپيل ڪئي آهي ته قتل واقعي جو نوٽيس وٺي قاتلن کي گرفتار ڪرائي انصاف ۽ تحفظ فراهم ڪيو وڃي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.